ابا، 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 هيڏي ڪاڏي وئي؟ ابا، هيڏي آ، هيڏي آ. چاچو آيو؟ هيڏي آ. ڇا ٿيو آ؟ يار وي وي وي. ها. اجاز. ها. زال پنهنجي ڏي ٿو اسان کي. وري ڏي. پنهنجي زال ڪيئن ڏيندو؟ نه نه، وٺي ٿو ڏي مون کي، مون کي. اڇا. مون کي وٺي ٿو ڏي. السلام عليڪم، ڇڙا مبارڪون هجني سرا، مبارڪون. ڇا جون مبارڪون؟ اڙي مل ته سهي، ات ته سهي. ڇا ٿيو ڇا آهي؟ خيرا، مبارڪون هجني. ڇا جون مبارڪون؟ خير ته آهي، ٻڌاء سهي. ويهه ته سهي يار، ويهه. ڇا مان جو ڀلا ڪو قسط بست اچي ويو آهي ڇا اهڙو مبارڪون ڏيڻ تي ڀڄندو آيو آهين؟ کان به وڏي خوشي جي ڳالهه آ. اڄ معنيٰ سمجهه ته تنهنجي لاء عيد آ باقاعدي. يا ته پوء جلدي ڪر نه، پاڻ کي به تئو مل، مون کي به مل، ٻڌائي وٺ جان ڇڏان نه يڪو اي فلاڻو آ ٽيرو آ، فلاڻو آ ٽيرو آ. ڪهڙي خوشي آ ٻڌاء سهي مون کي. تون هر وقت ڇا جي لاء پريشان هوندو هين ٻڌاء مون کي اڄ. مان نوڪري لاء به پريشان آهيان، سي ۽ ان مٿان سي کان به پريشان آهيان. ابو جيڪو ڪم ڪار ڪرائي ٿو، سڄو ڏينهن لوڙائيندو ٿو وتي گهر ۾، انهي ڳالهين ته به پريشان آهيان. هر مان جي زندگي ۾ رڳو پريشانيون ته آهن، تون ٻڌاء ته منهنجي پريشاني ڪهڙي ختم ڪرڻ آيو آهين؟ پريشانيون نه چريا، جيڪا وڏي پريشاني آهي تنهنجي هن سياري ۾ جيڪو پريشان ٿيندو هئين، دانهيون ڪندو هئين، رڙيون ڪندو هئين، پيء سان وڙهندو هئين، اهو ڇا پريشاني ڪهڙي اٿئي، اهو ٻڌاء مون کي. اها پريشاني زال ڀٽاري آهي. بس ملي وئي، اها ته پريشاني دور ڪرڻ آيو آهيان مان تنهنجي. اٿي هلون. ڪاڏي؟ زال ڏي نه مون کي پنهنجي. پنهنجي ڪيئن ڏيندومانء چريا بڻا. ويهه ٻڌايانء ٿو. ڌڪ ڇو ٿو هڻين اسان جي گهر اچي ڌڪ ٿو هڻين تون. مان تنهنجو معنيٰ هي وڏي پريشاني مسئلو حل ڪرڻ آيو هان تون وري يار مون کي پنهنجي زال ڪيئن ڏيندومانء. پوء ڪنهن جي آ؟ رشتو آيو آ. آيو ته ڇوڪري آ معنيٰ هڪ وي آء پي زبردست سهڻي. صحيح ٻڌاء. قسم سان سچي. سو ڇوڪري آهي ڇوڪري آ؟ نه گڏهه ڇوڪري آ نه رشتو ڇوڪري جو ايندو يا چريا آ بڻا. اهو مهانڊرا ڪيئن اٿس مهانڊرا؟ مهانڊرا معنيٰ؟ ڇوڪري جو معنيٰ ائين ٿورو ائين لڪ لڪ معنيٰ ائين انداز. انداز گابي جهڙي آ. چوائي ٿو سهڻي ڇوڪري آ، سيبتي پڙهيل لکيل، چوائي به ٿو. پڙهيل لکيل ڇا ٻڌاء؟ يونيورسٽي پڙهيل آ. پوء اتان جو ڪو بواء فرينڊ ڪونه اٿس؟ نه نه. پڪ قسم ڏيس پهريان. ابا مان پڇا ڪيم، اهو به پڇا ڪيم، ڇوڪري معنيٰ شريف گهراڻي جي آ ۽ هو معنيٰ جيڪا آهي اهو پنج وقت نمازي آ. سبحان الله. پنج وقت نماز ٿي پڙهي. سبحان الله اسان جي گهر ايندي. برقعو لاهي ئي ڪونه ٿي. گهر ۾ به پڙهندو. رات جو برقعو پائي سمهندي آهي. رات جو برقعو لاهيندي آهي بابا رات جو ڪيئن معنيٰ. اٿي هلوس وٺي اچونس. ويهه ته سهي مان ويهه هڪڙو منٽ تڪڙ نه ڪر تڪڙ ڪندو ئي تڏهن ڪري تنهنجا رشتا ڪونه ٿيندا آهن يار. هو ماڻهو سوچيندا ته صفا لوگهو آ الائي ڇا تڪڙ نه آهي ڪبو. پوء ڇا ڪيان ٻڌاء نه ڀلا ڇا ڪرڻو ڀلا ڳالهائين نه چئو اچون نه اسان رشتو وٺڻ لاء. ابا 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 هيڏي ڪاڏي وئي؟ ابا هيڏي آ هيڏي آ. چاچو آيو نه؟ هيڏي آ. اڙي صدقو وڃي ابا اڄ ڀلا مٿو ڏاڙهي ٿي ڇا ٿيو آ؟ يار وي وي وي. ها. اجاز. ها. زال پنهنجي ڏي ٿو اسان کي. وري ڏي. پنهنجي زال ڪيئن ڏيندو؟ نه نه وٺي ٿو ڏي مون کي مون کي. اڇا. مون کي وٺي ٿو ڏي. ابا ڳالهه ته ڪر خبر ته پئي. چاچا ٻڌايومانس سڀ ڪجهه. ها. ها. سهڻي ڇوڪري سيبتي پڙهيل لکيل پنج وقت نمازي پر هن جو شرط آهي ته هو به وڏا معنيٰ سٺي گهراڻي جا آهن. بابا ڇوڪري وارن جون به ڪجهه شرطون آهن. هو پڇا ڏسن ته معنيٰ ڇوڪرو ڇا ٿو ڪري، ملڪيت ڇا اٿن، ڇا نه اٿن، صفا ائين نه ته هو پاڻ سڌريل پڙهيل لکيل آهن. هو چاهين ٿا ته اسان ڇوڪري کي ڏسون. مان توکي ٻڌايان ٿو. ملڪيت اٿئي. هيڏي آ توکي ملڪيت ڏيکاريان. ابا هلي آ. وڏي ملڪيت. هيڏي آ. هيڏي اچو ابا تون. اچو هيڏي اچو. اچو. هلي آ. ٽين ٽين. اها اٿئي اسان جي ڏس ملڪيت. متان چئي ته اسان غريب آهيون ها. بس صرف اهي اٿو. ٻني ٻارا ڪو ڇا. ظاهري ڳالهه آ، مال هوندو ته ٻنيون به هونديون نه، ڇا چئي ٿي؟ اڇا. ها نه، تون پرائو ٿوري، تون ته ڳوٺ جو آهين، توکي خبر نه آهي ملڪيت ته. ته خبر آهي نه بابا، هنن ڏي هو فوٽو وغيره موڪليون، هنن چيو فوٽو وغيره موڪليو، ملڪيت ڇا اٿن، گهر ۾ ڪجهه اٿن، گهر ڪي اهڙا هوندا آهن جيڪي لوگا هوندا آهن، ڇپريون ڇا هوندا آهن، توهان گهر فوٽو ڪڍون. ڪڍ فوٽو. فوٽو ته ڪڍائي ٿو، فوٽو موبائل مان هوڏي رکي آيو هان، تون پنهنجي ڏي، مان پنهنجي واٽس ايپ ڪيان. هي وٺ، ڪڍ. سڌو ٿي، سڌو تون به هيڏي بيهه. بابا بيهه، هي بيهه ته چوان. ملڪيت تي بيهه. ڪون ٿو چئي يار. پاسيرو ٿي ڀلا. هوڏي آ بابا. هوڏي ڇوڪري جو منهن ڏيکاريندا. هيڏو پاليو لڳو پئي، هوڏي بيهه. هن جو رشتو به ڪون ٿا ڪرايون. ها ٺيڪ آ. نڪري ويو. ٺيڪ آ، موڪلي نه. موڪليان ٿو. نمبر ڇوڪري جو سيو ڪجان هتي. توکي ڇوڪري جو نمبر ڪيئن ڏيندس بابا؟ جڏهن رشتو پڪو ٿئي ته پوء توکي ڏيندس نه، پوء پاڻ ۾ ڪانٽيڪٽ ڪجو. ها. في الحال مان واٽس اپ ڪيان ٿو. ٺيڪ آ. ٻڌو باقي هڪڙو شرط، ٻڪري ڏي ڀلا هنن کي ڏيان. اڙي درويش سمجھ، ٻڪري هڪڙي ٻڪري ڪاهي ويندس ته اڳواٽ هنن کي ڏيندين نه، پوء اڃا خوش ٿيندا. هيڏي آ. ها. ٻڪري پسند ڪر، ڪهڙي کپي؟ سٺي ڪا ڏي، سٺي ڪا. هي ڪاري، معنيٰ نظر، هي نظر به نه لڳندو نه، چاهي برائي به نه ڦهلبي. هن ۾ ڏوڪڙ گهٽ آهن، هي ڏي ته هنن کي معنيٰ 20 25 هزار ٿين ته صحيح، هنن کي ڏيون، هو چوندا واقعي ملڪيت وارا آهن. قربان زال ڀڳاري ٿا اچي. ها، پنهنجي موبائل مون کي واٽس اپ ڪر فوٽو. ها، فوٽو مون کي واٽس اپ ڪجان. ٺيڪ آ، الله خير ڪندو. وڃ وڃ، منهنجي زندگي ٺاهي وڃ، وڃ ڀٽاري وڃ. الله الله، پڙهيل لکيل واهه.